مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ گوستگیں روچا اسمبلی ءِ جو بحث بوتگا، ما شمارا پیش داشتاں، انچو کہ مولانا ہدایت الرحمان صاحب ءَ باز چیزے اہمیں بنگپانی سرا گپ ءُ تران کتگ۔ تو آئی گوشگ ہمیش کہ اے بارڈر ءَ تیل ءِ کاروبار کہ ہستیں، اگاں اے ناجائز ایں، گڑا کرپشن، بھتہ کوری یا ہمے تیل کہ ہستیں برگ بی، اودا مختلفیں چیک پوسٹاں زمبیاد گاڑی والا یا تیل بردار گاڑی کہ ہستاں، آہانا بھتہ زورگ بی، آیا اے جائز ایں؟ تو چرشی ءَ پد ما گندیں کہ وزیر اعلیٰ صاحب ءَ اور ڈاکٹر مالک صاحب ءَ ہم گپ ءُ تران کتگ۔ تو مولانا صاحب ءَ اے ہم گوشگ کہ ڈپٹی کمشنر ءُ دگہ حکام کہ ہستاں تیل ءِ گاڑیاں روڈانی سرا داراں۔ ءُ دومی نیمگا حق دو تحریک ءِ نیمگا مروچی گوادر ءَ ہم ما گندیں کہ ڈپٹی کمشنر ءِ دفتر ءِ دیما دھرنا داتا، تو آنی گوشگ ہمیش کہ تیل ءِ کاروبار ءِ واستہ کنٹانی بارڈر پچ کنگ بہ بی۔ تو مولانا صاحب ءَ اسمبلی ءِ توکا چے گوشتگا، آئی گپ ما شمارا انچو کہ پیش داشتاں۔ مولانا صاحب ہم گپ ءُ تران کنیں، چونکہ آئی ءَ ما گندیں کہ ایم پی اے شپ ءَ پیسر ہم بارڈر ٹریڈ ءِ حوالہ باز اسٹرگل کتا۔ تو مولانا صاحب موجود ایں لائن ءِ سرا، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ مولانا صاحب، تئی باز منت واریں واجہ، تو مئے وہد کشتہ مراگش ءَ ہوار ئے۔ مولانا صاحب، انچو کہ اسمبلی ءِ فلور ءَ زی تو بارڈر ءِ بندش ءِ حوالہ، تیل ءِ کاروبار ءِ حوالہ باز چیزیں اہمیں نکات کہ ہستیں چست کتگ اتاں۔ مروچی ہم شمئے پارٹی ءِ حق دو تحریک ءِ نیمگ ءَ گوادر ءَ دھرنا دیگ بوگ ءَ ایں۔ تو شما چے سرپد بے، چے بنیادی وجہ ایں کہ حکومت کہ ہستیں مہلوک ءَ روزگار کنگ ءَ نیلی، دومی نیمگ ءَ انچو شما زی اسمبلی فلور ءَ ہم گوشتگ ءَ روزگار ہم دات نہ کن، دگہ ذریعہ معاش نے، تو نوجوان کہ ہستیں آ تیل ءِ کاروبار ءَ دارگ بوگ ءَ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز شریں، ما وت حیران ایں کہ بلوچستان کہ پیسرا چہ جنگ زدہ ایں، بلوچستان ءِ امن و امان خراب ایں، بے روزگاری سجنا چہ زیادہ ایں، اور بلوچستان ءِ نوجوان بلائیں تعدادے ءَ کساسے ءَ آ پارلیمنٹ ءَ چہ، قانون و آئین ءَ چہ مایوسی نہ ایں، بیزاری اظہار کنگ ءَ۔ اے حالات ءَ بارڈرانی بندش، مردمانی روزگار ءِ سرا پابندی اور سختی ءِ گپ و دھمکی دئیگ، اے گپ ءِ دلیل ایں کہ بلوچستان ءَ کجا نیما برگایاں، ملک ءَ کجا نیما برگایاں۔ اے ہما بارڈر کہ پاکستان ءِ بنگا چہ پیسر کہ مردم کاروبار کنگایاں، ہمے بارڈر ءَ چہ مئے سیاد و وارثی موجود ایں۔ ہمے بارڈر ءَ چہ ایشی ءَ فوراً یک جنبش قلم بند کنگ و پابندی جنگ، ایشی ءَ اسمگلنگ ءِ نام دئیگ، اے قوم ءِ گوما دشمنی ایں، عوام ءِ گوما دشمنی ایں۔ ما حیران ایں کہ بلوچستان حکومت، منا معلوم ایں کہ بلوچستان حکومت بھی اے فیصلہ ءَ کنگا نہ ایں، دگہ ہما غیر منتخب ایں مردم اے فیصلہ ءَ کنگا ایں۔ بلوچستان حکومت بلے ایشی ءِ بجائے ایشی مزاحمت کنگ ءِ، بلوچستان حکومت بجائے قوم ءِ نمائندگی کنگ ءِ، آ وت سرپداں بھی، زی بھی منی گپ ءِ سرا اقرار کتا کہ تئی سجیں 100 فیصد اسپیکر صاحب بہ بی یا وزیر اعلیٰ صاحب بہ بی، آ سجیں گوشگاں تئی گپ درست آں، جائز آں، 100 فیصدی درست آں۔ بلے ظاہر ایں وقتی 100 فیصدی گپ درست آں تو بارڈر چیا بند کنے، تو روزگار سر چیا پابندی جنے؟ تو بجائے کہ روزگار بدے تو روزگار سر چیا پابندی جنے؟ ما حیران ایں کہ بلوچستان ءِ فیصلہ، بلوچستان کابینہ، بلوچستان اسمبلی ءِ بجائے غیر منتخبیں ادارہ بلوچستان ءِ فیصلہ ءَ کنگا ایں۔ تو مولانا صاحب، انچو کہ ما گندیں کہ شما اے ایشو ءِ سرا، مسئلہ ءِ سرا وقتاً فوقتاً آواز چست کتا، اسمبلی ءِ فلور ءَ اوید اسٹرگل کتا، احتجاج کتا، ایم پی اے شپ ءَ پیسر ہم شما ایشی حوالہ ءَ گپ ءُ تران کتا، چونکہ ما گندیں کہ وزیر اعلیٰ صاحب گوشگا ایں کہ ایرانی تیل ءِ وجہ پاکستان ءَ ارباں ڈالر ءِ نقصان بوگا ایں، او ایشی ءَ را کرپشن، اسمگلنگ گوشگا ایں، بلے انچو کہ شما ہم مثال داتگا کہ آ دگہ چیز بوگا ایں، آ کرپشن نہ، بنیادی طور پر ارباں کلدار ءِ اگاں پاکستان ءَ تاوان بوگا ایں ایرانی تیل ءَ چہ، تو اے چیک پوسٹ کہ استاں، چونکہ شما گوشتگا کہ ایف سی کوسٹ گارڈ ءَ بھتہ زوراں، گڑا آیا اے جائز ایں؟ جی بالکل، اے وہ بلائیں، ایشی چہ پیسر بھی ما فیگر ءِ گوما ایشی ءَ را ما گوشتا کہ بلوچستان ءَ آیا روز ءِ بلوچستان ءِ ہمے بارڈر ءِ کاروبار ءِ وجہ ءَ چہ مرچی پاکستان است گیشتر سے زیادہ کرپشن ایں، ادا سجے ادارہ تباہ آں۔ ادا پی آئی اے سرا شما سال 300 ارب کلدار پی آئی اے سرا خرچ کنے، ادا اسٹیل مل سرا تو سالانہ اربانی کلدار شما خرچ کنے، شما خزانے سرا بوجھ نہ ایں۔ اور بلوچستان ءِ کہ 25 ءَ چہ 30 لاکھ مردم ہمے کاروبار ءَ چہ منسلک ایں، کاروبار کنگ ءَ ایں، اے شمئے معیشت ءِ سرا بوجھ ایں، اے شمئے ملک ءِ سرا بوجھ ایں۔ بلے سوال اش ایں کہ بلوچستانی ءَ کار کنگ ءَ آں، بلوچستان ءِ مہلوک ءَ کار کنگ ءَ آں، بلوچستان ءَ دگہ نظرے ءَ چاراں، سیمی درجہ ءِ شہری بنیاد ءَ چارنت ءُ آ بلوچستان ءِ مہلوک ءَ حقوق دئیگ ءِ بجائے، روزگار دئیگ ءِ بجائے، آ ہمے سمجھاں کہ مئے بلائیں کامیابی بی کہ بلوچستان ءِ عوام ءَ ذلیل ءَ چہ ذلیل تر بہ کنیں، بے روزگار ءَ چہ بے روزگار بہ کنیں، وتی الاللہ و تلاللہ و کرپشن و سیر سپاٹا مغل بادشاہانی پیما زندگی گوازیناں۔ اور وتی ہستیں، وتی اولاد نہ، وتی کچک بھی، وتی جانور بھی، آئی رہائش، آئی کاربار، آئی خوراک، آ غریب خوراک ءَ چہ بلوچستان ءَ شتر ایں۔ آ نیما ہچ نظر ءَ نہ، آ پاکستان خزانہ سرا بوجھ نہ ایں، بلے بلوچستان غریب کہ مزدوری کنا پاکستان سرا بوجھ ایں۔ تو مولانا صاحب، انچو کہ یک یہ باز اہمیں ایشو ہے، شما توار وقتاً فوقتاً چست کنے۔ تو وزیر اعلیٰ صاحب گوشگ کہ یک غیر قانونی چیزے اسمبلی کہ استیں، قانون ساز اسمبلی ما باید ایشی سرا بحث مکنیں، ما دگہ فورم ءَ ہواری ءَ بنندیں، اے مسئلہ ءَ حل بکنیں، ایشی گیش و گیوار بکنیں۔ تو بنیادی طور ءَ اے مسئلہ ءِ سرا شما وزیر اعلیٰ صاحب ءَ گوں پیسرا ملاقات کتا، اے چیزے یقین دہانی دیگ بوتا یا انچو کہ شما گوشے کابینہ کتا، چونکہ کابینہ جندے فیصلہ نہ، چی آنی، آ چے گوشگاں، چے بنیادی وجہ کہ ما ایشی سرا پابندی جنیں، مھلوک ءَ بے روزگار کنیں؟ جی۔ جی مولانا صاحب، یہ مطلب حکومت چے موقف ہے؟ ملاقات وزیر اعلیٰ صاحب ءِ حوالہ گوں بوتا، اے بارڈر ٹریڈ ءِ حوالہ یا تیل ءِ کاروبار ءِ حوالہ؟ جی، بلوچستان حکومت ہر وقت ملاقات کنا، بلوچستان گوشی کہ ما ہستیں ہوا کہ با اختیار ادارہ گوں ملاقات کنے، با اختیار ادارہ گوں ما مشاورہ کنے، با اختیار ادارہ گوں ما حال احوال کنے۔ ظاہر ہے ما ہمیں معلوم بیگیں کہ بلوچستان فیصلہ ہیں، بلوچستان حکومت و بلوچستان اسمبلی نہ کن، ہما با اختیار ادارہ کنگا ہیں و فیصلہ بارڈر بندش با اختیار ادارہ کنا۔ اور بلوچستان مرچی کہ تباہی و بربادی و بدامنی و بے روزگاری و مایوسی و بیزاری ذمہ دار ہما ادارہ ہیں کہ فیصلہ کنگا ہیں۔ ٹھیک ہے مولانا صاحب، ایشی سرا بندش ہمے وڑا برقرار بی، انچو کہ مروچی ہم شمئے جماعت نیمگا گوادر ڈپٹی کمشنر آفس دیما دھرنا دیگ بوتا۔ تو آؤکیں وھداں اگاں مزید بندش برقرار بی، شمئے چے لائحہ عمل بی؟ نہ، بالکل ما سجیں بارڈر عوام و مہلوک ءَ جمع کنیں، مشورہ کنیں، مزاحمت کنیں، بالکل یہ برداشت نہ کنیں کہ یک نیمے تو بے روزگاری کنے، روزگار نہ دے، اور روزگار شما کرا نہ، وسائل شما گوشے مئے کرا نہ، اور دومی نیما روزگار سرا تو پابندی جنے، آئی ءَ اسمگلنگ ءِ نام دے، اور وت ہستیں عیاشی کنے اور غریب ءَ را مزدوری کنگے تو حق نہ دے۔ ما سجیں وتی قوم ءَ را منظم کنیں، یک جاگہ کنیں، انشاءاللہ سجیں بارڈر علاقے دورہ کنیں۔ سجیں قوم ءَ را گزارش کنیں کہ بیایت، اگر 20، 25 لاکھ مردم اے کاروبار ءَ چہ منسلک ہیں، ما آیاں دعوت ہیں کہ بیائے کوئٹہ ءَ، بیائے جمع بئے نند، انشاءاللہ ما اے گپ ءَ باور کنیں کہ بلوچستان ءِ فیصلہ ءَ ما کنیں، بلوچستان مئیگ انت، ما روزگار کنیں۔ دگہ ہما غیر منتخبیں ادارہ آناں یا کسی آناں اجازت ما نہ دیں کہ مئے بلوچستان ءِ فیصلہ ءَ بکناں اور آ وتی بندوق ءِ زور ءَ مارا ختم کنگ ءِ، مئے روزگار ءَ بند کنگ ءِ صرف فیصلہ بکناں، آ وتی آئینی ذمہ داریاں ادا بکناں، آیاں مئے روزگار ءَ مئے کاروبار ءَ ہچ تعلق نہیں۔ ٹھیک ہے، باز باز منت وار مولانا صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مارا در چاروکاں مولانا ہدایت الرحمان صاحب گپ و تران کنگا، یہ گوشگ ہمیش کہ بلوچستان ءِ مھلوک ءِ کاروبار ایرانی تیل ءَ یا ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں، تیل ءَ ابید دگہ کاروبار کہ استیں، وردنی چیز کہ استاں مزنیں کساسے ءَ ایران ءَ کاں، چونکہ حکومت کہ استیں ایشی ءَ را غیر قانونی قرار دیگ ءَ ایں، و دومی نیمگ ءَ ہما کار کہ استیں آ غیر قانونی اور ناجائز آں، آنی توکا کرپشن کہ استیں سر فہرست ایں، بلوچستان ءَ مزنیں پیمانہ ءَ بی۔ و دومی نیمگ ءَ ہمے تیل ءِ کاروبار سرا بھتہ خوری چیک پوسٹانی سرا بی، آ ہم ناجائز ایں، بایدیں آئی سرا حکومت کہ استیں نظر ثانی بکاں یا آئی نیمگ ءَ دلگوش بداں۔ و دومی نیمگ ءَ ما گندگا ایں کہ بلوچستان ءَ بے روزگاری سک بازیں و روزگار ءِ مواقع نیں، موجودہ حکومت کہ استا آئی ءَ نوکریانی سرا مزنیں کساسے ءَ پابندی جتا، تو حکومت نوجواناں کہ استیں ہنرمند جوڑ کنگ ءِ واستہ اقدامات کنگا نہ ایں۔ تو وزیر اعلیٰ صاحب ءِ گوشگ ہمے بوتا کہ اسمگلنگ کہ استیں روزگار ذریعہ نہ ایں، بنیادی طور ءَ اے بارڈر ءَ نندوکیں مردم کہ استاں آنی ذریعہ معاش ایں، آنی روزگار ایں، ایشی ءَ را اسمگلنگ ءِ نام دیگ مہ بی۔ تو انچو کہ ٹوکن سسٹم ءِ حوالہ ءَ گپ ءُ تران بوتگ، تو ٹوکن سسٹم ہم حکومت ءَ جوڑ کتا یا ہما فورسز ءَ جوڑ کتا کہ آ بلوچستان ءِ تیل ءِ کاروبار ءِ پشدر ءَ مزنیں پیمانہ ءَ زر کمائیناں۔ تو اگاں ایشی سرا اے وڑا بندش جنگ بہ بیت تو مولانا صاحب ءِ اے گپ 100 درسد راست ایں کہ نوجوانانی خودکش بمبار یا آناں غلطیں راہ ءِ نیمگا برگ کہ استیں، گڑا آئی ءِ واستہ اقدامات کنگ بوگا انت، تو خودکش جوڑ باں یا ہما راہ ءَ رواں کہ آئی ءِ ریاست ءِ گٹا فٹ باں و ریاست ءِ واستہ مزنیں جیڑہ ودی باں۔ امیداں کہ مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔